أزول مساء الخير مرة في الأول مرحبا يسونا نوفا ونثاثيان تسيري ذا السي المغربية الساكينية نتثلاثة 25 ديفورار مرحبا يسون السكاد مسلاي في 53 لي زيتيديون دونك 3 زوت نوس كوساكيا من بعد اسكوس نتيغرا ولاد نغال فلاس ساكي لي زيتيديون فوندام العوايد نسن سلي سلوغون مخالفون ان الماذن ام العوايد ديما دي لافونغارد دونك تسيلين ذي المزواري وكدينين الا غير السيستم مازال طفن يعني زعما دينا سي لا سول كوشي قدرون السنسون مي تاكينا 53 هذا قلب على كذا نغال غير سوري في الشروعات السكان عرضها هذا نسقاري شو تنقي ديك ساعه نزل مقرن سلوايه قديم بوتفليقه انا عرض نسقسي شغل تورا لا جوستيس وتتكونفوكاران السونا ولكن هذه شرع امر البغي تبون على الحكومه تبون على الريجيم تبون مازال يتغني باللي كنا غنروح على ثيكيوزا تجديد دي لواني ديال كراب بوني كيخمم بوتفقا نزرا بلي كان دي الحبس مولاش ديال الحبس ثاني السو كونترول جوديسيار اشوار بوتفليقه والسوانا وكذا شرع ولا نتاع المسلد على كي في البروسيم فوضي بومالا ناد فوضي بومالا تراجعوا سفان الشرع البرومي مارس كي لواني ديال لو بروسيم كريم طابو يتوع جنس 4 اما غراس نغاد على كي تمثل سوازاليس لا ريفيزيون دو لا كونستيتيسيون تبون مازال يطوف دي رايا كيناس بلي كتخمم في كي دون يا هل ترى لاجوندا كي لو بوفوار او نزمرات الصوت ديال الوقت ديال الحراك نا تيغرا ولا نا تكشم سكواس وي امنزونا سكواس من بعد مازال يغاشي كفردان مازال اكدود سومثا دو كوفري دي غونزا ثسرتيث نادو وذا فويا كينيا وذا فو نلجال تلقيضين انا عرض مسلاو كي نفكاون الحرمه يقلاني ديال ذاك بلاطون ماس صادق حاجو بروميير سيكريتير ديال فاس فرنسا النور الصداقه الزول تلمير من قبل على ظننا الزول سليمان تنميرتيك مي دار ليميسيون كاينك نسقط الشكر تلوفا en lien avec la réalité, enfin avec le contexte et l'actualité نتمورت تلميرت الصدق يعطيك الصحة ماكنا دي مسار رزقي ممارت جورناليست رزقي الزول تلميرت مي قبل على ظننا الزول سليمان الزول كويدار دي سوالي تنمير ثير لي زانفيتيني كما صدق انا غدوي لاني سموت تنمير ثير رزقي يعطيك الصحة اما كني كشمدي تستوي التليفون سيدي زوزو ماس بالقاسم بخروف ذا سلماد ذي الداويت مولودات مع عمار سيتي زوزو ماس بخروف الزول تنمير ثميت قبل على ظننا الزول سليمان الزولين يونيك الزولي كرا غادي يسمع تسلاوانا ثلميرث افل القاسم غازونا يديك مولو شوغي فاسين نفذو كان سيتي زوزو سين المذنوز اسك دينا يعومي غاشي الساكين خاطر افل القاسم دي 53 نين المذن 3 مزواروت من بعد سكواس نتكرا ولاياك الساكين فغن دي المذن كنت تبغى شحال هاكي ولا ما راغي لا بليبار دي ديبارتمون بدل لي زيكزامان دونك عطات يجي هذا القرايه يعني كلك شوز ليجيتيم هذا حاجه علاقا خاطر الى قرا انا الماذا ذي كيف هذه يجي القرايه ولا ما خاطر ولا القرايه اللي تسالفيه من قريه ولي فقد ولي في غير يوين يومي الذي تساويس ذا من نوع ديجا دونك مي كومام لا بريزونس ايتي لا لا سامبوليك دو لا سيليبراسيون دو بروميير mardi de la deuxième année de la Révolution a été marquée, c'est le plus important. Les slogans la détermination, il y a de l'engagement, et c'est le plus important. اسك زمادينيا بعد اسكوس نتكراولايا اما بخروف اسك تكراولا ديما تدي تيعاد الغيست انتاكت زمادينيا ولا كساكيا بعد اسكوس وي وي الامباكت نيرفي د سليمان الى قربتوا باللي غاساكيا ce n'est pas un mouvement politique qui structure, c'est un sursaut de dignité, c'est un sursaut révolutionnaire. Avec deux aspects, il faut différer pour structurer une dynamique partisane, une dynamique politicienne. C'est vraiment un projet de société qui est remis en cause, c'est vraiment un État de l'Est qui يحتسب الاستراتيجيه اللي قلنا في النازيه تنسلو خوذا جديد افياكي شكرا امنو غادي يكمل خاصه اهات من الناس في السير ذاكي غاتمشى واش يطيح تسويعه تاع هاد السير ذاكي غادي لي شطوح فاش شي طوح نعقو مي غنروح نيغو منو غنروح نيغ وتستير منو غادي الجمعه غيال السير ثلاثه مازال هذه يدير اهات دلو كونت لي فورم تيجي مي اكيد بغو يليق ديجا دان بوان دو في سامبوليك نستعد
مولي غنزوارو نتعدى غتكون مزوارو symboliquement c'est une grande victoire. سي اون كوند فيكتوار مي تقدر يقارن باللي كماس بخروف مازال هذا الحراك يصودا المرغو فيس لوبجيكتيف برينسيبال افدل نو دافو زعما توفق دغيا ديك تي كاين خاطي Ça dépend des appréciations. خاطر من ما راه نحسوا باللي ici quelqu'un مزوارو كازيمون دي دوني يديروا ذا كاين يلا سباتيكمون بلا الطاروزي بلا العياط بلا زمن بلا منو بلا الجرح يلحق غير السكوات مازال ذاك يستخر كومام symboliquement l'un des représentants l'un des plus grands dignitaires du régime, l'un des représentants du régime avec sa dimension du mouvement national, c'est-à-dire Bouteflika. العباد يترسخون في صورة نظام زوران يتكور لا كوريبسيون اكسترا استخرا سي ديجا اون فيكتوار. يظن الا كنحسوا باللي 40 سنه وموارد فير من هادشي 62 رميد 2019 امنوا في دوار كيوس طماط التمورت القبايل يقول الساكنه الولايات حفظون لا تحفظون انت مشى تكون برا انت الحمون انت مشى راه كذون الخوف اني الا نمجال جدرمي مجال بوليسيو غالي فوق الخوف اني الا نمجال الشيخ داراني كدروالي غالي فوق. C'est déjà ça, c'est-à-dire que la barre symbolique, le mur symbolique de la peur a été brisé. Donc, il y a ça de gagner. On va il a الخطاب. إلى الخطاب الثلاث قلنا ماشي قلق تاجي نفتيو من نواجه لكن هو ماشي قلق نقعد امشي قلق نسيو التاجيه اما لي سانديكاليست اما لي جورناليست اما لي ستوديون اما لي بارتي بوليتيك اما لي زاكتيفيست لي انتيليكتويل لي جورناليست نسيو ضعف أتمسذوكول أتنقعد أنوالي غاشو تسيوين السعان أمشي قلقة تنسبقارا أمشي قلقة نتسم جرد نيلان يوكل أكد نسيلغ أكن on va le formuler sous forme de projet de société, c'est-à-dire de s'enfarger métier. Il y a aussi de grands défis, mais c'est toute l'élite intellectuelle, médiatique, universitaire qui doit se mettre à l'œuvre. وما زال كيشطح الا تشطحوا كوكرو لا كانوا كازنا دوغا مساتني لاروش لا كانوا كازنا لا ديكسيون يسعن بارتيا ازن دوغا لا تعيشن لا كانوا كازنا واذا كني كيسارو تنزيكاره ديوغا الخوفاكين اللي ليجيتيم سي نورمال باسكو علي فراره مي نكون نغسيو الحاجه ومنغسيو الحاجه تلا الجزائر لان قبل 22 فيفري تلا الجزائر ابريل 22 فيفري وإذا كيتسروات نزيك الضرب والنار وإذا كيتسروات أنا كنسناوي مورفاكيا أساس ديو شوكو وقبل الذي يخدم الحاجة وقبل الذي ياخذ الحاجة أسي خمم مع شعري فردان وقبل تخدم. قميدي مس بخروف مازال نكمل نسقرش دقس انت كيون يديك قميدي مس حاجو ينادى هو مس بخروف تلا الجزائر قبل 22 فوران تلا الجزائر من بعد 22 فوران. والساكن كون يسقاس من بعد تقرا ولا مازال تكمل ومذيا لا بروف سي كو ساكن المذن لاندي تسعه دي 53 نوكزم هذا السقسيان دير واحد كان نوكزم هذه حبس شعبك الشعب يسعى الحق ومدا كلنا يديسون نديه هنا تيزوزو هذا الصح الا لا ليتاب افون لو 22 فيفري 2019 et après le 22 février après le 22 février. C'est vrai, enfin notamment avec le règne, c'est un règne, une Bouteflika pendant 20 ans, et tout le monde, et vraiment il a atomisé pratiquement toutes les ressources donc les étudiants depuis un an, tous les mardis, donc là c'est d'une façon régulière. Moi je pense que l'étudiant algérien il s'inscrit dans une filiation historique, c'est-à-dire déjà en 1956 les étudiants à l'appel du FLN de l'Ouakhteni ils ont justement pour rejoindre le combat pour la libération de Ntmours. سقوسنا 80 ديالنا يعني قاعد ثبتوث 80 et les étudiants fondent aussi pour les libertés démocratiques pour la reconnaissance des droits culturels pour un certain nombre de droits. En 88, les étudiants d'ERNA se sont mobilisés pour le champ politique, le multipartisme, les partis politiques, les syndicats, les associations. Et tout en 2019,
فوالا يقضي الشعب الجزائر avec les étudiants. Donc, c'est un sursaut de, voilà, de dignité. C'est-à-dire, قلنا تسوات وزمرنا قيما أكنيا. تكمل الجزائر تلحو أما كنا في الحوزيك. Donc, le sursaut يا غينيا, il faut l'encourager, il faut le saluer. Et bravo les étudiants qui justement qui bravent font d'amad histoire, amad gunfdo, amad voilà, c'est pas évident. Même si les examens qui sont c'est la période des examens. Oui, donc là ça démontre l'engagement. ما كدنا سقسيني كان واير الشعب قلت له هذاك شمسي 5 سن je pense pas, c'est-à-dire tant que وقضنا المرغوب نسن c'est-à-dire هذا يروح السيستم كينيا je pense pas que الشعب كين غادي يغال اردفير تنمير الصدق ارسقين ديما كحريشه دونك اسكوس من بعد لي ستوديون اللي تساعد الشعب اللي تساعد 53 دانك سي امبورطون يمكن توالض اسكوس من بعد قبل ما نكشمر تنقيضنا كي نظن اسكوس من بعد تقرا ولا غير كنقال انتاكت تقرا ولا تنفخر لا تقرا ولا بخير لا هذا شو كان سي فري يحكم بوتفليقه يروح يحكم ينس مزاي لاني كرا قمدان كنا يروحني نغيح خمنا الحبس مي لي ميم براتيك مزايتي تصدر وين يخم اكينين باللي الحكم يبدل سي با فري الحكم لي سيستيم بوتفليقه اون طونك سيستيم مزايت ذاتورا لي ميم فيزاج فوالا لي ميم براتيك مازال توجور لي موين دانفورماسيون كيفاش الحكم يستخدم مثلا كنسي هو لا جوستيس ني با انديبوندونت يا اوسي لي سيرفيس سيكوريتي اكوا لي سيرفيس دي ريبريسيون خدمنا تاني وكنا بور ريبريمي la population, النظام غادي تغال دون فاسون النظام les têtes qui لان بول 5 موندا تغاين يوتيواز واذا كنا كويلان يحكم كان ديجا تغاين شويه les introduits de petit à petit يحكم دونك براتيكومون يا با بوكو c'est-à-dire وساعات شي كبدلان ماشي طاسي كبدلان مدري هذاك ميرسي قبل تقرا ولكم تصوت شي طوح داشي قلان كان تغاوسي وين نو داشي قلان يبغى الشعب يتمشى يكسسني الخوف نو داشي قلان تورا ريكوبيران لي زيسباس بوبليك داشي قلان لاني باسي على ساكينيا يا اون بريز دو كونسيونس قلنا الشعب دونك الشعب تورا ولا ماجوريتي الشعب زميضات تكل خاصه ديال زورا يفاق الشعب اللي الحكم نسعى يحكم ذا بصفات لين يسافك تموت ويخدم راه الفايده تموت يخدم الفايده اونيكمون دون كاست ديريجونت ils sont à الشعب actuellement il est en train de travailler وكان مالك راه ريف ديس il essaie de construire un rapport de force وكان هذا يرضي الحكم مي depuis une année on صوض بالك il y a des réalisations quand même بالك pendant une année كاين نرجع للريجوناليزم الشعبي الدكل يغال باغ اكزومبل لي لارج كوش دو لا سوسيتي بالكات لا تفختر زيك غير فرا بالكات ولا تفقد باللي زيك ما تغنينات باغ اكزومبل البوبل الجيريان il est violent il est comme ça donc on a prouvé باللي à partir une année de mouvement de manifestation يونور يموت باسيفيك يونور يموت يحجوا طريزاره وساعه شي قدران ند باللي لي موفمون اسلاميست راديكو غاس باللي كانت دي سون ديسكريديتي بلوز او موان ديسكريديتي فوالا دونك il y a quand même des réalisations لا تغاوسي وين مي شو تغاوسا فوندامونتال في تسناغ لي الجيريان سي الشونجمون دو ريجيم باسكو اكtuellement le régime est vraiment dévié les revendications il y a des revendications sociopolitiques voilà ويد يحكمنا كقرن فوالا ويد تفهمت بور ناس بوتفليقه عطني يروح اللي كيف بوتفليقه عطن تروح les revendications sociopolitiques on va les réaliser non مي حد بلي كيوفر ميزور يكتب non يكتب نفهم les Algériens pour le changement de régime et jusqu'à maintenant مازال
لي ريفونديكاسيون كل الخميس كل جمعه كل ثلاثه قالنا الدوله مدنيه ماشي عسكريه جوسكا مانون الدوله العسكريه غيلان لو بريزيدون غيلان تبون désigné n'a pas beaucoup de pouvoir il a des pouvoirs ses pouvoirs sont très limités donc le cabinet ceux qui décident c'est les généraux qui décident on a la preuve que dernièrement quand il a désigné le responsable DG la douane صباح samedi voilà donc ça veut dire qu'il s'arrête tous les pouvoirs après même si certaines décisions il est un petit peu hésitant dans certaines décisions il n'a pas tous les pouvoirs il n'a pas tous les pouvoirs donc le système Mazaït, c'est-à-dire depuis on a réalisé mais le fondamental l'essentiel c'est-à-dire la colonne vertébrale le point fort le point principal les Algériens le 22 février l'année passée à Guinée on ne l'a pas encore le jour on a changé on peut dire qu'on est arrivé au but mais la choutourée c'est la mobilisation et tant que la mobilisation le jour où posera problème le jour où les Algériens ou il a d'autres étapes parce qu'on a vécu pendant une année de fraude il a d'autres étapes on doit organiser le mouvement guinéen et on doit penser à d'autres formes de sensibilisation. On doit organiser, on doit réfléchir, on doit passer à d'autres formes de lutte. Est-ce que c'est بعد ولا كنقيم قبريد اللي كان ثلاثة الجماعة بارامو يساعد مليح هدفه. ثلاثة الجماعة دي ثمورت لحد ذا قد قلنا دي الغربة ماذا قد فرنسا نغ دي مونريال ديالنا دون دوتر كابيتال بروكسل et ailleurs. Enfin, après, bon, oui, certes, on entame la deuxième année, mais ça ne veut pas dire qu'il y a des appels, il y a le mouvement, il y a une structure, il y a un président, il y a un porte-parole. Bon, je suis contre justement toute forme de structuration de ce mouvement. Le mouvement est depuis un an et guide à tas l'hwaïj. Déjà, ça a permis aux Algériens déjà et se réapproprier l'espace public. C'est à partir de là qu'ils peuvent aussi réfléchir et construire l'avenir. Et le mouvement il est horizontal. C'est ce qui fait justement sa force. Parce que le pouvoir le pouvoir corrompu, ils ne peuvent pas corrompre les porte-parole, donc négocier. Voilà. Donc la structuration, c'est quelque chose à éviter. Par contre, ça va alimenter les partis politiques, alimenter les organisations syndicales, alimenter les associations. Voilà, ça va leur permettre justement de s'organiser, de débattre et de proposer des choses. Une forme d'organisation. Non, enfin, je suis contre l'organisation. C'est un mouvement populaire, c'est un mouvement spontané, c'est un mouvement pacifique. Et guide atas les acquis, atas l'hwaïj depuis le 22 février. Donc, je ne vois pas l'utilité de lui imposer, de lui désigner un porte-parole, un chef. Mais par contre, en parallèle, les partis politiques, il faut qu'ils s'organisent, les syndicats, il faut qu'ils essayent aussi d'acquérir le maximum de liberté et d'espace. Les étudiants, tous les mardis, je tiens à saluer, il y a les étudiants qui sont Narvara, il y a aussi les enseignants qui sont les enseignants de la mobilisation, il y a des enseignants qui
et où ils n'imposent pas, par exemple, les examens le mardi. Ils essayent de programmer les examens des étudiants à un autre moment, à un autre jour dans la semaine. Donc, le mouvement guinéen, c'est ce qui fait justement, c'est ce qui fait sa force. Fait gagner le pouvoir éthiopien وزراء ساسيك وزراء c'est-à-dire là خاطر لو كان ديوان سين زران ils ont essayé d'identifier un qui le meneur un voilà, mais là c'est tout le peuple ici à l'échelle nationale d'une façon pacifique, d'une façon régulière. Donc il faut maintenir cette pression parce que bon la pression guinéenne يقولون c'est le pouvoir. تنمير تسرقنا عدات نقيط النظام مس بالقاسم بخروف مس بالقاسم عقلي دوا الور انا تمسات النظام شابوني يخدم بوتفليقه انا غاسلوا قديم سوي الشرع مس بالقاسم بخروف نولي الحبس الحراسي تشور اسقسي تورا على الدوار اشو غار بيسك هذا بويا كي تغني ستيغو تاجدت اشو تسوى لنا وسلوا قديم كان ولاد انت في الدزات بخام الشرع وهذه توحاسب غفين يخدم بيسك انت إذا المسؤول من زون أنت إذا ريسبونسابل من زون عفاين إذا راندي تمور نلزير بالمي غنسوا تخدم تيمونن تيكزمرن السيول هي اليوان يقلان دا ريسبونسابل لكن القانون سداو الجامعة فوق الجامعة كي قلنا أشو غنرتون الصوضان نسعو أياكي إلا كنحسوا بلي قرب ديون ووال عواد سيدي يعني اسمي سقسان دو غول في جينيرال بيتان يستنيان الكواغ ميال تامورتيس يدالك l'Allemagne il est le système nazi ne s'achara dina il général Pétain a fait l'objet de détournement de vieillards قرن détournement de mineurs c'est un détournement de vieillards بوتفليقه يغال تغاوسا دك اسمي كان يوظن يغال تغاوسا يري فاس النغماس لك ذي الوحوش ني خدمن يذس وذاك يتشان ثامور donc ce n'est pas pour le disculper mais en tout cas on ne tire pas sur une ambulance Bouteflika, c'est un grabataire, etc. Donc, d'un point de vue symbolique, il y a cette peur à franchir l'idée de ramener un grabataire dans une justice. Il ne peut même pas parler. Mais هما سيغيين ما توالد هما سيغيين وهما سيغيين قلنا فوسي فوسيس يغيي ترفع دي استغيي مي ثقسيطه كتدقان بليك ماذا قال سازكا تغذمت السول ديوس الوايا قديم البوفوار هذا يحصي باسكو انا كيدوي انت يتيكيا كوين يخبط فيقا يتيكيا شغل يفرغ في التمثال اللي يخدم En tout cas, pour le moment, tous ceux qui ont été autour de Bouteflika, نادي الحبس. يبوين عمر رقيق qui est le chef de protocole نصر مختار رقيق الساقي بوينت مختار رقيق بوين تاع الحبس etc. on l'appelle la boîte noire. On appelle la boîte noire de la présidence. أثاني كشمال الحبس. Donc أكيد premièrement c'est un homme grabataire يوظنوا يزمير أحسن باللي كانوا يداونوا لا الهضره يزمير تاع طيب النظام En tout cas, ويزمير الحكومه هذه شرع يماني parce qu'en fait il y a une symbolique à ne pas franchir. ظلام باللي ما تصاوض ناس كي غادي وين بوتفليقه ils reconnaissent eux-mêmes leur propre échec الأورك ويجيو ذي العباد وزميرنا غادي تعرف من باللي غبضنا على الحيض إلا قد حسب لو كان تسيوضنا الخدمه نتاعي أفطرجعنا ذو غالنا جينا فريد mais en tout cas ils sont dans une logique de maintien وبغينا لا روحان ils sont en train de résister pour continuer à exister et à se maintenir à la tête de la gestion des affaires de l'État في ثلاثه إلا كنحسوا باللي la justice n'est pas indépendante. La justice est entre les mains notamment d'un pouvoir de nature militaire. الحكم إلا ذي الجزائر ذي الحكومة عسكرية ذي الحكم يسلحوين سوذبوز يسلحوين سلقوا يسلحوين سواكوز ويسلحوين راس تكسيوين ويسلحوين راس لا démocratie. Ça nous renvoie réellement à la profondeur de la crise. Ça nous renvoie à la profondeur du mal national. من المرة نولي غاين يضرون من المرة نحسب باللي ثلاث مورد أنت غتسيوض الزميره راه غتحاسب وإذا كيف كانت يتا من ما نسيوض انوالي باللي دي تبورتنا ونزميره راه ادنا وين كاين لاند نتا شال بنادي تبورتاكي نتا يدي استغنى كطاناكي غيونا كثورا نفهم باللي قارن زيكو قبل 22 فيفري قال لك يافي ان ايتا سون بوبل مي اوجوردي يا ان بوبل سون ايتا ونسعى الدوله السليمان ودقي ما راه غتساقي كام سواغتي لا بريزيدونس dans un compartiment de l'État ونسعى الدوله
ماشي كان ذا خامين ماذا قلون سعر الدولة مس بخروف ذا وكس شحون الساقي الدولة الساقين ولا الشيخ تميم يرزد دار ثمورة الجزائر يقوف لي تسلوي يدي زيني ما خاطر ما دير ولا يكون سعر الدولة سيتادير امز انت دير وين روح نعم مي انت تقارغون سعر الدولة وصوص باكني تيبغاو يقدون ايه فهماكي ولا غارتي فكنا مانو ذي زاب لك يعمر قدرنا قدود 60 سنة يقول قدرنا لا مي ذواكي إذا واغي وتاكي تي تصام قران تاكدو ذا سميدي كارنا كتي تنسير صوت دينيتي نغفي دو سنة قاعدة ذيك ميد تصاول تسكير دي تذويل تاكينك نغاكيد ولاش وين ورسن ثلاثة راه شطوح الجزائر يثمور عاكو يربحان في الدولة ثلاث سنين وكذو دي الشطوح ابري خدمنا كوا في تمورثني يمكن ثلاثه تاكل دوله يدي شطوح يوني حقريتو جدارمي يوني حقريتو بوليس يونو ذوانارا يون كسنا سام كانوا الخدمه يون قدمنا دميسي لاكول يون يسعى ترونسبور يون مسكين يوضان يون حقرنتو ما الارض ولاش وين ورسن ثلاثه راه ولاش ولاش وين امور خدمه الدوله الوطن ذل الغطني ذل الباطل تما حقراتني يغدي كان كوني غول يغوم من ارمي كان كساكي سيون صوت لا نتاعير الساقي الشيء لا كنفهم ذيك مين انت عايشين اياكي ملي غاكيد ماشي لا خام ثاني هو بدواضي كساس قرمودني لا قات نعاود اخا ما قوي سعر الكساس الا قد ساقي غنعاود ثمغليا وكذي الجزائر il faut inventer une deuxième Algérie الا قد نسلو في الجزائر سلتاس اور نسعى راه كوينكن نسعى 62 راه ساقي الطني الكذبني الفقني كان داخل الا قد ساقي اصنصفو اصنطرب يوكن انجا مكاني تزدق انجا مكاني الجزائر تصديت الجزائر تجمات الجزائر تيزت الجزائر لا جوستيس نتخدم في الجزائر راه يسافل لا كراويس الجزائر راه يفكنا مكان امضيق اياليون ذكمي ارا ديال ذي مورتاكي هذه يسعو يزرفانيس اكني سنسعنا كذا مثلا ذي الدوني ذواكي ذي الدي فيها مقران ودي لان ذي فتاون ورا ذي تفهمن اي غاب سي اون كاستيون دو كولتور ذي ذو سوت ساينارا قسمي كرن ديال خناناسين ذوك منو ils ont toujours à l'idée qu'il faut être dans l'adversité avec le peuple ils n'ont jamais imaginé qu'il faut avoir le peuple comme un partenaire et que ذاك ذيك بنون ثمول قسمي كرن غير لا ما تخضعوا ولا ما تكروا ولا ما تساوجوا راه في الحضاره باش تكمض خناناسين انت الا قاساكي شغل هذه يبدل الى عمري كان كونفيونسي المزون دايور لا فورمول كيل جوتيليز كاينين les jeunes sont l'avenir du pays. C'est la meilleure façon de les exclure du présent. Je suis désolé, la قد سوف نعاود مغلي وكنا دنمي المزيان ذا الساقي تمورت ماشي ذا زكاه تمورت خاطر زكاه غنزي مغارن الساقي يقلا قسم في كلام ثاني المزيان اقاس الحوايج يقلا نعاود تمورت قميد يا مس بخروف يعطيك الصحه قميديا كشم دينا متر نسيمه ريزازكي متر نسيمه زول ثلميرت من قبل عرضنا الزول فلاون كنمثلم الزول نسيمه ثلميرت الور دي تزواره بغي ازرع رايم في البروسيني نفضل بومالا وميناكي دونك راه فولان قالوا دي اسن واحد اسن ام زمار ساكي برومي مارس دينا وني دقيقه تمثلت كريم طابوه توارسمنا لي بروغرامي اسن 4 مغرس ما ساعات تفاصيل غف تمثال مس نسيمه ريزاسكي تنمير سنوان كنا ندير صحيت في السيبوداكي في السيبوداكي دونك pour ce qui concerne le procès Boumala Fodé, vu que je fais partie de la collectif des avocats. Donc, bon, après aussi, je sais que le programme, il faut quand même, même les 2 heures du matin. C'est un procès historique. Il est digne de sa personnalité, où il a parfaitement plaidé sa cause, qui est une cause juste, la liberté. Après, d'ailleurs, ce qui m'a vraiment resté gravé dans ma mémoire, c'est juge. Inès, je suis libre. Inès, dit le Hafsenoun. Inès, كل ويغي الحبس أمازراون c'est-à-dire النظام actuellement. Et puis Inès الحب. إناس كذا حرور داخل الحبس نون كون ذي محبس استقلوا ذابو مغلي تغارك وما جراو النظام تيما وراو سمازيا فوالا اي بي ناس الحب ناس الحماله التمور ناس سي اون ليبرتي تي للي ناس ميتي للي داخل تاو دير الباطل ناس الحب
Saïma. Karim Tabo, alhamdoulilah, enfin, c'est un programme pour le 4 mars, Inch'Allah. Le 4. Voilà, c'est un programme. Karim, c'est un grand, il va rester un grand. Hein. ثلاث تمثيل تاعك ترى سيما الفرصه تاع وليس يذم تفيدات نتمثلي ناس من مان سوا لا جوستيس انديبوندونت شو بار اكزومبل تبون تسرفع عادي تغني باللي كنا نروح ارتيك دو داتا جديد النوفال ريبوبليك ديال وين هي السلوى يقدم بوتفليقه ارثولا لا جوستيس والسويري وكنا دي شارع نضرب لك مره ويدك مسيغيه مره ويدي يخمني سني دي يحبس انت خاطيو من مان سعودي الجزائر تاخذمت هاي قدرون يزرفن الشعب زاد شراكي دينيا نعم. اللي تمورتنا ماشي تاكيني خاطر فغن الاستعمار نفرنت من دويد داخل خاطر في زيت مورتنا حريا يا نقمتنا كلي تخمني بوضياف يا نفونتنا كلي تخمني اي تحمد يا حبسنتنا كلي تخمني كريم طابو كلي تخمني فرساوي عبد الوهاب كلي تخمني فوضي بومالا دونك كنقارن كلي نيغ ديجا يا راه نقر ديال غير نسنقر ابري الحكمه كي كوماسي شويه شهور درتي لا دار ولا عجب ياك ليا وانا كوماسي انتردين ديزا لومبليم بس تو سا بور كاسي الحراك اون بعد غندير تخدم ديريكت كرفزان كي نساقشيش ياسمين ندير فوندغودي خدم الناس دير تا جمهور دير غتنحشي عن الحراش وتين تيني دغا جوستومون انا سيما الكانيا نعم. نعم كمي سيغ الكانيا ياسمين تاكدو دار تورا ياسمين سياكين تكشم سي فرنسيين تكشم سي توني تيديون Exactement, c'est une ingénieure. انجينيور Ouais, c'est une ingénieure ديناستيليا سي الحاج محمد ياسمين. شو السبه هذه انا كيتا شو السبه تخمن Elle était en train de faire un direct في بوينت الحراش خمنت الجمهور التروبمون ندي نخمم الديريكت انا سيما ندي نخمم دينا مي تكشف دي الجي تروح وي pour participer à la marche de vendredi passé. داكور Voilà. دونك مازاليتن دي لي مام براتيك ورسي هذا شي بدين فينالمون امتر ولاش دا شوك بدل نوتني غاكي ديا خير راك بشور داك لا دار ولا عجبه ياكلي كوماسي نيوتي وتوانا باللي الشعب اللي ديتيرميني دونك كنت غانا ديش قارن انا رز ولا مشيو كنت توا جينيراسيون كاين لنا دون تروزون كنو جوسكو بو امي تسمعنا ويتي مورت الجزائر السيد انا كي تحميني من هضرك نسكلي قلت نض ساعه تمشات لي درابون مزيان مازال تمشات تاكيد عنو تفرار ثورة مازال ديغن مازالت تاكيني باغ اكزومبل ابل في لومبليم deux étudiants c'est franchement c'est honteux hein. Alors, c'est un étudiant, il a 22 ans, il fait climatologie, il a 21 ans, il fait géophysique. C'est malheureux. L'emblème, alors il n'y a aucun article qui interdit de porter l'emblème amazir dans n'importe quel drapeau. Il n'y a aucun article qui stipule l'interdiction de le porter. Alors que moi, ça prouve l'injustice de la justice algérienne. C'est ce que j'ai dit, le procès Boisséguien. Mais c'est vrai, il y a la Constitution, il y a le code pénal, mais ça reste l'équivalent à Fouarqad. صح ولاش لا تمشيت انا كتابيت وتعطيها في لامك مجا تعود وزاش كسامي خبارات افون غمسني نغيط فون عبد الحي عبد السميع مثلا يتبسا ندير الحبس نتبسا وزاش كسام دي نوفيل اسكيان كوليكتيف دافوكا زعما سي هذا الخبار نعم لا مي كينيا الدنيا صح ويجي باغ اكزومبل لي كايجي في الهضره غدا يكونستيتيو مي واغيني اون تو سيريتي نراك des détails que alors que je me suis pas constituée je suis lundi le dossier. Alors سقسينو نقالو انا سيما اسكو سبان تقرا ولا كي نتصا تقرا ولا كي فبحانت شو زمرات دينا التوره اسكي لي طون تقرا ولا كتفدي دوتر فورم دو لوت تفدي بريد النظام اتنجر بريد النظام اسكو سبان Asgouassan qui me toujours de la révolution de sourire. Il y a un qui me l'a dit le diatoire. Il y a attends, c'est rien franchement. Parce que tu le lis en relais. La liberté est vraiment chère. Et déjà on a réussi quand même cette révolution, on a réussi de faire beaucoup de choses.
Voilà, Sarlem, deux fois, le vote, normalement, voilà, ils ont préparé les votes en deux fois, en deux reprises, la révolution. Et puis, la justice, on a quand même pu se découvrir déjà. Le peuple algérien aura c'est une grande famille. Et puis, voilà, vraiment, le 22, voilà, récupération, ouais. mais donc la révolution du 22, ça appartient au peuple algérien libre. تلميرت تلميرت متر نسيم رزازكي يعطيكم الصحة تلميرت تم قرحات اللي ضينا السريد سي ثمورت نلزير تلميرت أرزقي ما مرت الور تخدمت لا جوستيس تخدمت مازيغت فكاد ميم الكاكيا ياسمينه كاع حاجه ما عندكش من سياكيا دونك الجماعه اللي تشوطي تخمم لايف خمس تهمه لا غروند بوست تهمه التجمهر بوينت الحراج سيغ لا فورماسيون كي في طروت كاك جوري كي في من منسعوا سقسينو يا رزقي من منسعوا لا جوستيس انديبوندونت غادي نتخكينا كيرف دينا وانا ديا اسلوا يبوت في الاخر 20 سنه كوسيات توتي ريسبونسابيلتي فاروسي في السويه الشرع c'est la justice. Oui, c'est normal. C'est-à-dire la Hkoum, il est dans son rôle, c'est de la répression. C'est un système autoritaire. Il va donc il utilise tous les moyens. Il voit que le mouvement guinéen. Donc soit par la justice, la répression, la désinformation. كل التسويلات يجزمر هذا يستخدم وكان المومو guinéen يستخدم. Parce que la justice c'est le pouvoir. C'est l'arme fatale que le Caron. Ben oui, il ça fait depuis 62, il la justice à la Guinée, c'est pas nouveau à Guinée. Nous avons que les procès les militants politiques, les opposants, et voilà. La justice aussi indépendante, elle a marre. اسمي انا ناويل نبدل الحكم نروح الحكم انت شو كنتي كثير اسكسي تاع ريغلمون كونت اني زاد الحكم اسمح لي ما توالك باش نبوت في القاتل دي نو اسمح لي لو بروتوكول مختار كيك لا بريزيدونس السيري تونس على جوستيس انديبوندونت وكان دينيا لا جوستيس اسكسي تاع ريغلمون كونت سي دي ريغلمون كونت يا ان كلون كي ا بري لو بوفوار تو سي تو سكي سي باسي دوبي 22 à Guinée. Dès le 22, il y avait les événements Rachir Aroubrid. Donc le régime il a essayé de résister. Le clan Bouteflika contre le clan Al-Gaïd. Ils ont essayé de résister pour y aller à 5e mandat. Au début, il y a eu avec le temps, le mouvement est il y a un clan plus fort, le Gaïd. Il a sacrifié le clan Bouteflika Saïd. Ça veut dire qu'il y a déjà l'un des khilafat déjà avant. Saïd, il a essayé de sacrifier le Gaïd. Finalement, le Gaïd qui l'a sacrifié. Voilà, il y a Saïd, il a signé un document qui est une déclaration. Et la mise en retraite. La mise en retraite de Gaïd Salah. القايد صلاح نواياك لا سينيغرال ديال لا تيليفزيون لا تيليفزيون الجيريان الى الناس دغار الناس لا كومونيكي ني ابري لا دانيير مينوت كسنت فوالا دونك ابري القايد صلاح اش قالوا حاس نسوي ناس الناس لي فواتور ميليتير الناس غير لا تيليفزيون نزرا السيناريو اللي راني ميرنا ابارتير دو لا حبسن ايزون الناس ديما يفون الناس استخرم بوتفليقه دونك يمرني سينا ل 2 افريل يهضر الدنيا سياق نابليكي لارتيكل 102 استخريت فوالا ابري il a appelé Saïd, il a appelé mais est-ce que la justice là ضروري تسوي بوتفليقه يا عبد العزيز Non, on était dans un état de daroua. Parce que vous m'avez cassé une café. Non, mais c'est pas pour moi, c'est pas une raison. وناس سميت مبارك كثر يموت السجينية يقول عفر بيه نويات قولت لا سيف جارتي تقول غير لا جوستيس حكمت سي سامبوليك ما مزمر ديحفار ما مزمر يقم مي سي سامبوليك تداوض تسكنض تجوجي mais on n'a pas une justice indépendante c'est-à-dire la justice algérienne ne fait pas du droit
il fait autre chose que le droit. Il fait des règlements de compte. Il fait voilà, par exemple, l'emprisonnement, un Boumala, un Tabo et tout ça. Pourquoi? Parce que c'est des acteurs importants, c'est-à-dire c'est des grands animateurs du mouvement. Donc, le mouvement a gagné les animateurs et c'est bon. Donc, le mouvement, le but, c'est ça. L'arrestation de l'emblème Mazera, il n'y a jamais eu de problème de l'emblème Mazera et Mitsura. Juste parce que c'est un moyen pour casser le Hirak, parce que c'est créer des problèmes c'est mettre les Algériens les uns contre les autres. Heureusement qu'il y a une certaine maturité, on n'est pas tombé dans ce piège. Voilà, donc c'est pour ça que tout le monde dit la justice. Sur le plan juridique, il n'y a rien. وني النوبلم امازيغ ونسميس الدرابو امازيغ aucune loi نسيمه ويشوك الارتيكل ذا وي شو كان ارتيكل اللي قرب اللي يكون يقول درابو امازيغ هي ناس تقم مام بومالا باغ اكزومبل بومالا ما نغوي ما تفضل الدوسي لي دوسي سي سون فيد فوالا ابري لا جوستيس ابري كاين الجوج البروكورور الغايب سي دي فيكتيم منوسني باسكو le juge, le procureur, il a reçu des ordres à appliquer. Voilà, donc téléphone. Voilà, on n'a pas de justice et on a la justice. On a une justice qui dépend de l'exécutif du pouvoir et qui règle des comptes des uns et des autres. Parce qu'on ne veut pas avoir une tradition un président de la République et là voilà, autrement dit, le premier Aïcharan, c'est lui qui a été président depuis 20 ans. Oui. Tout ce qui s'est fait actuellement, il s'est fait c'est l'ordre, c'est la complicité. Voilà, donc le premier responsable, en 2001, les 129 jeunes, le premier responsable, c'est qui? C'est Bouteflika, le premier responsable. Les 124 jeunes, c'est Bouteflika. Arnouyès, de l'économie nationale depuis Toukarza et tout ça. Donc voilà. Il est responsable. يخدم ماشي دايني تداوض الحبس يخدم اي ناس جو با اي ناس ماشي كان الحبس راه طرد جو سي با واش تخدم ومدنا كيني يستخسر ثمور تكنياق il est responsable du sang des Algériens plus il est responsable de la perte des milliards ça veut dire il a Al-Gazaguinien يذكر l'avenir des millions et des millions de jeunes Algériens plus les 129 jeunes يقموسن دونك وكاني ماشي غير الحبس كيلا قطر وزرا غير داش راس خدمه والله قرصقاكي قرا اللي ريسبونسابل وركازاكيا يكون تمور تيتقدر نزل في البومدان هي امذنه من زوايا توشرع عندنا انت يكون تمور تيتقدرن تخدم تيكون ساعه الشرع انديبوندون شو راه تورس سوى الناري وركازاكي فاتوره اقبل ديجا بنوضر الشرع تدير دون ان ايتا دو دروا بوتفليقه سي كيلكان كي ايتي جوجي بار ليستوار c'est-à-dire les Algériens le dernier des Algériens روح عندي هو qu'est-ce qu'il garde des Bouteflika دم خوار la corruption الخداع الفساد voilà en 20 ans de règne c'est-à-dire بلات ولا ما نسدد اسمي قال ministre des affaires étrangères هذا شو الشعب الجزائري شو qu'est-ce qu'il garde de quelqu'un qui était haute ما ماش في لا كود دي كونت ما ماش في لا كود دي كونت وكترها واقيلا لا كود دي كونت وكترها واقيلا سوفات فلوس voilà donc c'est l'image tu vois دمض enfin c'est incomparable يون مسي الحسين يتحمد يعاش في الجزائر entre 66 et 2015 اسمي قموز يعاش pour tout واحد 2 ans c'est-à-dire c'est juste 89 entre 89 et 92 واحد 2 ans
Et Asmi Gmouth, il a été accompagné الشعب 1 مليون الغاشي يحضر الجنازه ينس. Et puis le الشعب qu'est-ce qu'il garde de lui? Il garde des valeurs, il garde un projet, il garde la liberté, il garde voilà. Donc Bouteflika qui a été jugé par l'histoire. Il a aussi Farid Alilat sur Bouteflika. Donc il racontait justement le personnage de Bouteflika, il a dans son enfance. C'est-à-dire c'est quelqu'un, tu sais, Bouteflika, il n'a jamais parlé de son père, il parlait de sa mère, mais pas parce que d'après le livre fouillé Vevas, il a été décoré par la Légion d'honneur les années 30. Donc il était par l'administration française. Donc voilà, et pour lui, Bouteflika qui se présente à Madame Jahed, il a milité pour l'indépendance de l'Algérie, donc il ne pouvait pas se référer au combat de son père. Bouteflika Smigla, ministre des Affaires étrangères pratiquement de 65, elle a mis 78, 79, Boumdienne. Et là, c'est-à-dire, déjà, il n'était pas président, enfin, il n'était pas ministre officiel, il était porte-parole du ministère des Affaires étrangères. Parce qu'il y a des parfois à l'étranger, 2 mois, 3 mois, et Boumdienne, il était obligé à dire une diplomatie parallèle. Parce que les ministres des Affaires étrangères, mais on a des gars, voilà, et Sarraf. Pour lui, il était le successeur naturel de Boumdienne. C'est-à-dire que c'est Sarjon qui a placé le président de la République. Puisqu'ils ne l'ont pas placé, donc pour lui, c'est un coup d'État blanc. Et à partir de là, il voulait vraiment se venger des Algériens. Il voulait se venger des Algériens et se venger de l'Algérie. Et d'ailleurs, il y a un témoignage de Kamel Daoud. Kamel Daoud, en 1999. Il était journaliste du quotidien d'Oran. Donc il suivait, comme tous les journalistes, la campagne Bouteflika. Et il racontait qu'il n'est pas venu pour servir l'Algérie, il est venu pour s'en servir et en même temps pour justement se venger. Et après, bon, pour... Oui, non, mais oui, les 20 ans, les 20 ans, voilà, donc il était un peu partout. Mais les 20 ans, en 1994, on lui a proposé le pouvoir, parce que le terrorisme de 1994 donc il ne voulait pas prendre ce risque. Alors, oui, pour la symbolique, moi je pense qu'il faut le juger. Il faut le juger pour déjà les affaires de corruption. 1000 milliards. استوستني كان الصدق déjà 1000 milliards d'après les chiffres que les économistes et de la période de Bouteflika. Or que bon, moi je femme de l'Europe après la Deuxième Guerre mondiale, 39-45, donc pratiquement l'Europe ruinée, il fallait la reconstruire. Donc, le plan Marshall, donc les États-Unis, ils ont mis de l'argent, 90 milliards. 90 milliards pour reconstruire toute l'Europe. Bon, il y avait la guerre froide, vous voyez que l'Europe a le RSS, le bloc communiste, donc ils ont injecté de l'argent. Pour 90 milliards, ils ont reconstruit l'Europe. Pour 1000 milliards, il y a des villages où c'est un Riverdale, où c'est un Svetaras, où c'est un Lakoulas, où c'est un les moyens. Oui, il n'y a pas de moyens. Le chômage, il n'y a pas d'infrastructure. Il n'y a pas l'usine, ou les universités. C'est-à-dire le caserne, c'est les universités. Voilà. Donc, pour
لكن كي نور ديالنا اي نظرا en 2001 Bouteflika officiellement il était ministre de la défense c'est-à-dire président de la République et chef de ministre de la défense donc oui en Kabylie voilà c'est le premier responsable parce que bon c'est la gendarmerie qui a tiré et la gendarmerie c'est un corps de l'armée c'est justement l'exil. La période de Bouteflika, c'est l'hémorragie. Formé par l'école algérienne, de l'école primaire, à la main du diplôme, اثنين تولد غيني قلنا دي فرنسا un peu partout mais oui mais essentiellement en France شحال لي étudiants يديروا لنديت شحال لي universités زعما دينا سي القاشي قلنا كاينس هذا سي لا بيريود ديزاستروز يتعاشوا كل الجزائر بيان سور باسكو عشان سنا لي سانديكا يرزات نيكوفر سيرتيت يرزات لي ميديا سورتو لي ميديا انا كي وايس داوضاريس كلشي سي با كاين لي ميديا داوضاريس لي ميديا ils ont été soumis ماشي سومي سافو دير لا اورينتي الترافاي انسان غير يسكدب لا مانيبيولاسيون اروس ماركيه ما قير باغ اكزومبل النهار نغ الشروق ليميسيون اكو يسعى نغ باغ اكزومبل الحياه نغ كوي لي شلاكيني عندنا ils ont joué un rôle ماشي كان نيجاتيف مي تري نيجاتيف تري دونجورو تري دونجورو ما راس ماركاين الناس ناقيني لي شناقيني ما راس ماركاين تيار لا ريجيون لا كابيليه اكو لي زوت ريجيون يظن ما كونت اون فو ميتر لو ريست دو لالجيري كونتر لا كابيليه ماشي تيقول الترافاي ماكينيا ماشي كان داس ماركيا سي وزرا غير هذا شو سي اون اتانت لونيتي ناسيونال او ميم طون ils ont une diffusée العوايد نديري اكو الناس الحوايج والناس الهراس دير سي دي شين نورمالمون ويغينيا font partie, le directeur de chez la Guinée font partie de la mafia. Normalement, ils doivent être jugés. Ah oui. C'est vrai. Oui, donc il y a quelqu'un qui suis favorable pour qu'il soit jugé. Voilà, l'impunité guinéenne est limitée. Bon, il a qu'à se habiller. Zram, des Chiliens, se met des groupes Pinochet en l'Hkoum. Il a eu c'est un opposant. Mekhal Khara, un chanteur. قلت دار الستاد يهزمنا سي فاسنيس خاطر سي يتغني اي il a été assassiné c'est-à-dire نغمت كاكيا 50 ans après ils ont jugé à titre posthume وذاك c'est-à-dire وذاك اللي نغانا كيميا c'est-à-dire لا خاطر سي تري تري امبورطون pour avancer il faut justement il a c'est-à-dire même si la Bouteflika وسنقرر جديد من الشيء c'est ça. Mais symboliquement, c'est très très important pour construire l'avenir. باش نعدي à une autre étape. وزعنا ممكن نروح للامبونيتي. L'impunité, mais c'est mais il ne faut pas il y a une chose. Il ne faut pas نراجعوا باللي بوتفليقه باسكو اكtuellement لا جوستيس تخدم دي روندمون دو كونت طاسي قلان وكرن خدمنا زغات وغير خدمن اثني ساعدوسني بيرسوناليز انكيتي دي روندمون دو كونت يقدر باسكو ils vont pas nous bluffer باللي كيحكم غينيا ثاني لي تون دو داسينير دو فير ان ترافاي قلنا يخدم لا جوستيس نايت تون دو بونير وذ يو تو سا سي كومبليتمون فو لا جوستيس اكtuellement سي دي روندمون دو كونت بوتفليقه ne sera pas jugé على ما نبدل النظام نروح الدولة تجدد الدولة تجدد يبدا في الحق. Il faut le juger. Oui, bien sûr les conditions. Non, sur le principe on peut le juger mais après même à titre posthume il peut être jugé. Bien sûr. ثاني دونك يدهم الوقت نروح سنه الاولى قالوا مس بالقاسم بخروف بالقاسم الور فغات سلا رايك باسكو يدهم الوقت سلا قد ندير نوال يسعى زال نتورا يقن نخمم في دوتر فورم دو لوت على حسابك اذا شو قلق نتورا لا كونجكتور تي الجزائر شو قلق في الحركه اثي طفى بيان سور توجور ستلويث ذا شو تورا باسكو ثاني بدا الناس سقساين لا نويض مام يكشمد نشكا في القاسم قارنا كتورا الا نتفاكر ودو باشما على حسابك ذا شو قلق نتورا اسكي لا نوفيل استراتيجي قلقت تضبطي الحراك ذا شوت اسمح لي كان قبلات نصغر اروح مو شغل اللي فدينا كان سنه الحوايج برومييرمون الغلطه فرنسا نخدم سي كنحبس الشده الجزائر لا كريز الجزائر 99 كنت مدي بوتفليقه جو سوي ديزولي بوتفليقه يخدم اكزاكتومون اين كيخدم بمبلا غير يخدم بومدينه غير يخدم شاد ليا اين يخدم من وير النظام
ذي خدعنك ذي مكورنك تشانك زرني مورتاكي بوتفليقه هذا شو الى كري لا ميتاستاز تدير ودي خلق عند الكونسير نسي صاوي يتشاف الجزائر الجزائر كي تنزور اي النظام سلا ديالهم تاكل ما كيقرا كيقرا لي جوج ايت اون فيكتيم جو سوي ديزولي il doit se libérer خاطر ولا شي جوستيفيا تضر مني كيف كيمي لا روسي تيزور فهم غير في القسم ماشي دينور سقيا انك فيكتيم انا ولا ما فاهمه même le juge parfois il peut être victime je suis désolé il doit apprendre à se libérer كاين ديك وكدو ذاكيه ايا كيدير فرانكوني كاينو ايا كاينو غيدل يقول لك كاين الجوج il doit se libérer la police doit se libérer la police لا بوليس ترسن لي باطون سنو وين ذودن العاصفه القانونيه ترسن تلقى وين راين يجي الارميين ترسن السلاح الارميين وين سيرينا بشر l'exemple de Tunisie est extraordinaire qu'est-ce qui a sauvé la Tunisie c'est un général major c'est un général de corps d'armée رشيد عمار وي رشيد عمار السقيف على روطري تورتيستين شاب اخويا كنا داكو انا بلالو عندي زازو انا كيفني ولا خدم جو سوي ديزولي وبعد قيمه دارتها كي الحراك برومييرمون il a dit le représentant du FFS ce n'est pas le mouvement populaire à Guilaine, ce n'est pas un mouvement politique à structurer. Il ne se structure pas. Il va s'organiser. Qu'est-ce qui va l'organiser? C'est la libération du champ politique et du champ des libertés. لوكان النار الا ما تسرحن مثل الليل الا ما تسرحن النار سارتي اكن المزينه القاعده ما تسندي ذكري وين كافر ادخل لي كافر جديد بلا ما نرجع عيني لا انا خاطر سي ديو النيليزم يخلق ديو النيجاتيفيزم يعني تنقردوني كيف لا جو سوي ديزولي لا نكافر من نوغ نتناغ مي البوفوار سي كاف القاسم يقعد يشرح وين كدنيض ثواغي تنقرحات سي كو البوفوار يوغي ها le discours qui est en train de se terminer, c'est un discours de nihilisme. Il faut le RCD, je suis désolé. Je ne suis d'aucun parti, mais ils ont des projets, il faut les écouter, il faut leur libérer le champ politique. Ou la mec, il y a un désagrément. Le FFS, c'est le RCD qui mise à Haraka Saki, la marche nous n'est pas dans la télévision. S'ils les laissent proposer leurs idées au peuple, il a cassé un fan, c'est le Gzoud, proposer. On n'a pas écouté ces partis-là. Il y a le pacte pour l'alternative démocratique qui dit je m'enlève les syndicats et aussi d'inviter la télévision. Il faut libérer le champ syndical, il faut libérer le champ médiatique, il faut pousser et faire la pression pour libérer la justice. ما نتصور نخدم شغل ومن بعد النظام ديالي يسهل خاطر تواعد مزني انا كقارن تنقرا كل شيء كيما هذا كيف عارف جو سوي ديزولي il faut isoler le pouvoir sans isoler ce qui reste de l'organisation sociétale notamment les syndicats العالية les partis politiques les syndicats اللي شتاي انت يتغلي يخدم كورتي كما السلاطات ما تجي الكنابس مسيو مريان يهضر فيزك يجي يحضر لي ميسونيك ذلك العالي سيتانيك كيلون سانديكاليست الدوله تضرب وما قال عبد العالي سانديكا يسيلها لي بارتي بوليتيك الدوله غير يشمسن وما قال لي بارتي لها اللي ميريتو لها اش قال لا بريس واحد جو سوي ديزولي يا اون بريس زون يا اون بريس كيل فو بريزيرفي اي ديالك الى قرات كيلخن في الناس الا كان يوز الحاجه il faut continuer la pression de façon pacifique, de sorte à arracher des... أمك في القسم أمك la pression بيك لقات سيثورة. Premièrement, il faut s'organiser à partir des universités. Je pense que les mois à venir, notamment l'avril, etc., il y aura certainement des initiatives. Les universités qui ont les syndicats لا تنجمع l'initiative de la société civile تيجي وزولات صغار شوفوا دي وهران دي غدوغال اللي وهران ما كدير شويشه لا تقال ما نسن امنيستي لي اسوسياسيون دي دروات دلهم لي دروات دلهم لا تقال انت ما نسن اكيني بغوي لي غانا نوشي طحن ميا قال خاطر اسليماني لو شي لان نقول ما غادي يحفظ لي زيكسبيريونس مورا النظام il n'y a pas un mouvement d'une telle envergure qui a abouti en une année انا كنا نحار شي طحن ما كنا نخاف اجي لا قاضي خير ما انا ليلي إلا قد تسرسي دامني تصمد شي طاح سنين سلاق كان وتخسر دارا كلش اهت تسوع اهت وخر شي طح معنا وتموترا مازال النفس يتكب جدود كل راسوري وكنا نكمل هذا ولي لا قرا غنخيق اسكواس dans la vie d'un mouvement comme celui-là une année dans la vie d'un mouvement aussi grandiose mais absolument rien il y a des effets qui auront lieu à moyen terme
dans 2 ans, 3 ans. اكيس إن يونا مس بخرو في ناس اكيس اسمح لي يجمع كول الناس يون انا ما كيخر الناس الناس زميره انا نصغي غادا فو دوك سكواس هذا بو ياكي توافنا في السن سكواسين يلاق الوقت ماشي كان في السن سكواسون فرنسا تهجا فيه و 1950 كاين دي يقول جو فوز اي كومبري الا كتصوم باللي الصغار دويضه راه ديروا حامي يهكاد ميم لارمي راه ديروا حنا تحكام دونك لو مالي بروفون نروح سلاقل انا يحفظ انا مياقل انا مشطب يقرا انا ميوز زمان الناغ ميبات انا مسفهام اخطر لا الحوايج فيها انا ميارد لو بروجي دو سوسيتي فا ايتر ديفيسيل ا كونسيفوار لا نويد يقارن يمكن ديني لا سوليسيون لا وي يقارن كويس ديلاي انا مشدد مي لا يوثر حاجه اي دياوض انا مسفهم في المينيموم ديموقراطي المينيموم ديموقراطي كي لا خلق انت دي تبارن الحسين يتحمد جو سوي ديزولي نو يجا داني ريطاج الساكي ودي بغانا تصفون جو سوي ديزولي il كومان القاسم يجزمو شيوي وزار شواري كيا وزار شواري يجزمو شيوي يده مع الوقت الصدق حاجه نو خاطر كثير parce que يجزمو شيوي يا وزار شواري non mais زعما دا يكون اي روح شوف انت روح بيان سور روح وزار شي يمكن ما فاهمها شي دينا non il est comme quoi comme quoi les juges sont des victimes. Voilà, il ne sont pas des victimes. Je ne suis pas tout à fait d'accord avec lui. Le juge, on n'est pas dans un état de droit. Le juge, il n'est pas toute la liberté. Le droit, soit à appliquer à Isdinnan, soit à dernièrement, le juge, le procureur d'Alger, فكن في المسلايد دانييرمون ميتين ترجمار فوالا دونك مرات دو مانون تورا قرار تو لي جوج سون با دي فيكتيم الناس تاكش تكدر راك انت الرد نو سادير الا لي جوج بالك هاد سون دي جوج بلوز الي بالك هاد مي لا انا هاد يعيب لا لي جوج لي جوج بالك هاد خدمني انا كي خدم سني هو الانسان شو غير قد خليني بصح ما اسمح لي ما طيات انا نرجع ضيد في نقيط ما في غير فما تاودي وين ندير الحبس دي باطليه رزقيه السبيبا سمح لي السبيبا هذه سي ما بلاصه كاينش كنت قرار ما بلاصه كاينش ديميسيون وي ضرب باش يتسوي ما بلاصه ديميسيون مي ابري باسكو بوني غاشي دي باطي بونتي وين دي باطي بوني غاشي دي باطي مي تساي لا روس مي نكون وكنا نقام وكنا ils assument leurs responsabilités رزقي دني non je dirais pas qu'ils assument pas les responsabilités donc c'est un secteur qui n'est pas organisé يكون ساعنا il n'est pas indépendant il n'est pas indépendant non يكون ساعنا syndicat ساعنا organiser les منسل بالك سخمن لا غير السمانه فيها بعض النسل استخدم يحكم يستخدم مثلا فوالا مي ذا شو او ليو باغ اكزومبل تكيس في الجوج تكي في المينيستر دو لا جوستيس يتسكن لي زوردر ونا قلنا يحكم ونا الجوج اللي كان اكزيكوتون تنمير رزقي باسكو يدهم مع الوقت الو رزقي نوان كارو صدق حجو ان داول بالقاسم ليبيراسيون ميدياتيك ليبيراسيون بوليتيك دي خاخم لي سانديكات خاخم من إيكوفر أوليك مع الوقت. Oui, je suis entièrement d'accord avec lui. Justement, on a acquis des techniques d'énergie quant à la structuration du mouvement, mais si aux partis politiques, aux organisations, aux syndicats, aux associations de se structurer, là que la société civile, il doit arracher le plus d'espace pour s'organiser et proposer leurs projets. Et c'est vrai, là, il faut libérer aussi le champ médiatique. Les partis politiques, ou les chaînes d'anjma'an, ou les télévisions, voilà, donc voilà, ils ne peuvent pas transmettre leurs projets, leurs idées et la population. Voilà, donc là il y a des initiatives, il y a les partis politiques, il y a le PAD qui a proposé une plateforme justement une plateforme. Mais le PAD il a exclu d'autres formations politiques. Enfin, le PAD c'est un espace qui est ouvert. Là pour le moment il y a une plateforme, donc ils sont justement dans cette démarche de converger le maximum d'acteurs politiques sur la scène. Donc, oui, et qui sont d'accord avec la plateforme et les points de la plateforme, je pense pas qu'ils sont dans une démarche d'exclusion, ils sont plus dans une démarche d'inclusion, d'inclure
tous les acteurs, toutes les potentialités, toutes les ressources qui vont dans le bon sens, qui vont dans le sens du changement. Pour finir, je voulais juste rendre hommage à 3 personnes. الى ويناث بوختوش صالح في رحمه ربي دونك ارجاز ملكه مكتوب دونك سي كالكان كي ا ميليتي بور لا فيريتي سور لاساسينا لونيس يقول لا فور بين الساقي et puis dernièrement on a je voulais rendre hommage à 2 militants anticolonialistes et là le journaliste quand on parle justement du journalisme Jean Daniel qui était un grand ami de l'Algérie il a milité pour l'indépendance de l'Algérie il a travaillé en Algérie il a été emprisonné justement en Algérie après le coup d'état de Boumedienne et Goudla Forbin. Il a dernièrement Hervé Bourges qui était journaliste, directeur de RFI, directeur de TF1 et de France 2 et un grand ami militant anticolonialiste et un grand ami de l'Algérie. Et Goudon la Forbin. Donc il a carré dernièrement à Nissou et il faut de temps en temps نقدر نسمي كثاي. تلميذ الصدق أبو لكن كيرو. Enfin, je profite juste de l'occasion de parce que il a le mari de Malika Matoub صالح بختوش يطلع فربيان سينا ترحم ربيان وزعزير لا فامي غينيا لا فامي Matoub جالسني سمتوتيس مالكا voilà تيماس voilà تجار بدر رحمه ولا المود لا فان سي كو et voilà يقل الموفمون هذا يكمل ولا كنخمم ارتمثال النظام ça veut dire il faut que ماشي كنتفق شاك فوندرودي شاك مارتي يقلا كلاس بوليتيك تمورت الى قد تقعد مانيس وتدوكي سور افكار في التكتيوين وتخمم مكاره تنتونسيفي الموفمون تلميذ ترسخي مامار تلميذ ترسخ حاجات نسمح كذا كن l'UF دي une conférence débat 26 février 2020 à la Copole l'université Paris التي يخدم عمر بندرة 26 كاع الصدق فوالا دونك ما تروحهم ناخذ لا كونفيرونس اللي تخدم عمر بندرة هكا قبل ما نفكر كي كنا في الدينار يدس توشو تاع عبد الحي عبد السميع جورناليست المغربيه هيك توطفن ديال الحبس نت بالساعه ناخذ عبد الحي عبد السميع ان شاء الله هاد فانوكي محبس يتوطفن سلفاطل تلميرت الصدق تلميرت رزقي تلميرتي ورزقي تلميرتي ورزقي تلميرتي انا كنت نسيمه ريزاز كي تلميرتي في القاسم بخروف كون تيكون ويا نبوط دار ثقاره انت دويت كيبقاو على خير تلميرتي تكون صح